نظر نه ٿو اچي ته ڪا منهنجي امڙ، ڪا منهنجي نياڻي، ڪا منهنجي ڀيڻ پهريون بي پرده هئي هاڻي پرديدار ٿي وئي، پهريون بي نمازي هئي هاڻي نمازڻ بڻجي وئي، قرآن جي تلاوت ڪرڻ واري بڻجي وئي. ساڳا لاٽون، ساڳا چگهه ته رب به قرآن ۾ آواز ڏنو آ، اامنتم من في السماء ان يخسف بڪم الارض فاذا هي تمور رب ٿو فرمائي جنهن جڳهه تي پاڻ کي سڪون ۽ سرور ۾ سمجهي جشنن جون عيدان ٿا ملهايو، عياشين جا مزا ٿا وٺو، جتي ويٺا هو، اتي جو اتي زمين کي حڪم ڪيان، وات ڦاڙي توهان کي غرق ڪري ڇڏي. ڪير توهان کي پناهه ڏيندو جڏهن مان توهان کي عذاب ڪيان؟ فمن يجير الڪافرين من عذاب اليم جڏهن مان پنهنجي ناشڪر ۽ ڪافر کي عذاب ڪيان ته منهنجي عذاب کان ڪير پناهه ڏيندو؟ عذاب کان پناهه جو رستو نماز آ، ذڪر آ، قرآن جي تلاوت آ، حق واري جماعت جو ساٿ آ. جمعيت علماء.